السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شما چطور ئے؟ خیر وش ئے؟ اللہ شما مدام خیر وش و سلامت بکن۔ من لوٹاں مرچی ساحرانی بارہ ءَ ہبر بکناں۔ ساحرانی کرا روگ، آیانی جست کنگ، آیانی ہبر باور کنگ، شی حکم چی ئے؟ سورۃ البقرہ ءِ آیت 101 نمبر ءَ اتکا کہ اللہ سبحانہ و تعالی دو پرشتہ راہ دنت بنی اسرائیل واسطہ۔ بنی اسرائیل ءَ سحر گوشتگے گوں ہمے دوئیں پرشتیاں۔ اے یک امتحانے اللہ ءِ بیتا بنی اسرائیل واسطہ۔ او پرشتیاں بھی گوشتا آئین واسطہ سکاری۔ ہمے پرشتیاں بنی اسرائیل واسطہ گوشتا، ما شمار سحرا گوشگائیں، اے بلے یک امتحانے اللہ ءِ شمے واسطہ، شما سحرا مسکے، اے سحر کفرے۔ گڑا سحر ءِ جند کفرے، اللہ قرآن ءَ پرمائینگائیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا صحیح مسلم ءَ۔ اشتا آ مردم کہ ساحر ءِ کرا رو، آئی ءَ جست کن، 40 روچا آئی ءِ نماز قبول نبی۔ باوری مکن، بس جستے بکن، 40 روچا آئی ءِ نماز قبول نبی۔ خیال بکنے، آ مردم کہ ساحر ءِ ہبراں باور نہ کن، بس ہنچو رو کرے جست کن، 40 روچا آئی ءِ نماز قبول نبی۔ آ مردم گڑا حکم چی کہ ہبراں ساحر ءِ باور کن؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، گوشتا، آ کہ ساحر ءِ کرا رو، آئی ءِ ہبراں باور کن، آئی ءَ بزاں قرآن ءِ سرا کفر کتا۔ گوش بدارے، اے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں۔ مردم ساحر ءِ کرا رو، آئی ءِ ہبراں باور کن، آ کافر ایں، بزاں دین اسلام ءَ چہ خارج ایں۔ ساحر کئے؟ ساحر ءِ نشانی چی ایں؟ اے چیزاں من شما واسطہ ظاہر کناں تاکہ ما بزانیں ساحر کئے و آئینی کرا ما مرویں۔ ساحر ءِ یک نشانی ہمشی، بیمار ءِ مات ءِ نام ءَ جست کن۔ گوشتا، اے مات ءِ نام کئے؟ اگاں مات ءِ نام جست کو، بزاں ساحرے۔ و دگہ نشانی ہمشی، گوشتے، من ترا انچیں تائیدے دیاں، تو زانے تئی لوگا کئیا دزی کتا، یا کہ تو زانے تئی چیز کجا گار بیتا، یا کہ تو زانے ترا کئیا سحر کتا، اے درو ساحرانی نشانی۔ یا گوشیت تے بیمار ءِ نشانی یے بیارے، مثلاً آئی گدے، آئی پشکے، یا ہمے جا، ہمے ریکانی سرا کہ آئی پد کپتگاں، ہمدا ہمے ریکاں بیارے۔ یا گوشیت تے مرگے بکشے، اگاں پسے بروئے دریا ءَ دور بدے یا جنگل ءَ، اگاں ہونانی بیارے، اے بھی ساحرانی نشانی ءَ۔ اے لہتے ساحرانی نشانی ءَ۔ آ مردم کہ اے چیز لوٹنت، آیانی کرا ہچ ڈول ءَ روگ جائز نہیں۔ اگاں تو اشانی ہبراں باور بکنے تو کافر بئے۔ لہتے مردم جست کن، گوشی، ما اشانی کرا رواں، دگرا سحر نہ کناں، بلے منی جند بیمارے یا کہ مئے مردمی بیمارے، اشانی کرا ہچ ڈول ءَ روگ جائز نہیں۔ ادا پدا دگہ جستے کہ گوشتے، شر، اگاں کسی ءَ مثلاً نظرے یا کہ جن ءَ گپتا یا کہ سحرے، گڑا چتو بکنتے؟ افضل تر ہمشی بیمار وتی سرا وت بوانی، وتارا وت دم بکن۔ چیا وت تکلیفیں، وتارا دردی پراں، وہدی کہ وانی وتی سرا دل صدق وانی۔ اگاں وتی سرا وانت نہ کن یا کہ نزا، پرواہ نیستیں، دگری کرا رو، بلے ہنچینی کرا برو، آئی عقیدہ شریں عقیدہ، پکائیں عقیدہ۔ آئی توکا ہما ساحری کہ نشان ما ذکر کتگتاں چشیں مہ بی۔ انا آپاں دم جاں یا آئی جندہ دم جنتے یا ٹیلاں قرآن وانی۔ ما آخری اللہ دعا کناں، یا ارحم الراحمین، یا حی یا قیوم، یا واحد یا احد، یا فرد یا صمد۔ یا اللہ، درستیں بیماراں شفا بدے، نظرے، اگاں حسدے، اگاں جنے، اگاں سحرے، درستیں درد و دوراں چہ بیمارانی جانا دیر بکن یا۔